ये इधर इमाम साहब जमात नमाज पढ़ाते हैं। ये रोज़ा रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम। One video only. يلا باي باي درس جاك مسلم انت ظهر درس يا ولا رايك زيارة فين الشيخ يلا يا شيخ يلا يا اخوان الزيارة من هنا يا رسول الله عليه الصلاة والسلام إلهي بحق بني فاطمة والأولين. আমি কেন দেবো বলছে হালাল হালাল